غازي سڪرنڊ ۾ وڌندڙ بدامني ۽ ايس يو پي جي ڪارڪنن تي انتقامي طور داخل ڪيل ڪوڙن ڪيسن خلاف ڪارڪنن احتجاجي مظاهرو ڪيو. نواء سان پيش آهي سڪرنڊ مان رضا محمد سيال جي هي رپورٽ. مان هن وقت سڪرنڊ ٿاڻي جي گيٽ جي آڏو موجود آهيان جتي اڄ سنڌ يونائيٽيڊ پارٽي جي ورڪرن، عورتن، مردن ڌرڻو هنيو آهي اچو ته هنن کان پڇون ته هي وڌيڪ هن ڌرڻي جي باري ۾ ڇا ٿا ٻڌائين. آهي سو اهو انهن فرمائشي ايف I آرن جي خلاف آهي جو اسان جي هتان جي انٽليڪچوئل دوست آهن جيڪو آهي صدر الله لنڊ اسد لنڊ انهن جي مٿان مسلسل توهان کي خبر آهي ٻن سالن ٽن سالن کان وٺي انهن کي ڏهه کان يارهن ايف I آرون ٿي چڪيون آهن انهي ۾ جيڪو آهي سي ڪورٽن ته انهن کي باعزت بري ڪيو آهي پر هتان جا جيڪي وڏيرا آهن اهي هنن جي جند ڇڏڻ لاء تيار نه آهن اهي پنهنجي دادلن جي ذريعي ۽ ڪوٽارن ڪمدارن جي ذريعي اسان جي دوستن تي ايف I آرون ڪرائين پيا ۽ انشاء الله تعالي اسان کي الله ۾ اميد آهي ته اها ايف I R به ڪوڙي ٿيندي تنهن جي ڪري اسان اعليٰ اختيارن کي اها گهر ٿا ڪيون ته هي جيڪو سڪرنڊ ٿاڻو آهي جيڪو ڪوڙين ايف I آرن جي فيڪٽري بنيل آهي ان تي نظر رکو ۽ اسان جي جيڪو آهي سو دوستن تان ايف I آرون واپس ورتيون وڃن ٻي صورت ۾ اسان جو احتجاج جو دائرو وڌائينداسين منشيات سڪرنڊ جي اندر عروج تي آهي ان کان پوء بدامني سڪرنڊ ۾ عروج تي آهي ڪير پڇڻ لاء تيار نه آهي ڪير احتجاج يا جيڪو آهي سو ان جو نوٽيس وٺڻ لاء تيار نه آهي ان لاء اسان I G Sindh D I G Shaheed Benazirabad ۽ S S P Shaheed Benazirabad کان اهو مطالبو ٿا ڪريون ته سڪرنڊ جي ماڻهن تي رحم ڪيو ۽ سڪرنڊ جي ماڻهن کي پرامن ماحول ڏيو. رکيو ويو آهي جي ٻئي ٽئي مهيني لنڊن تي معنيٰ ايف I آرون ٿينديون رهن ٿيون ٻيو ته سائين جي ماڻهن تي جٿي به سائين جا ماڻهو آهن انهن تي ايف I R ڪن ٿا پيپلز پارٽي وارن جا جيڪي وڏيرا آهن انهن جو اهو آهي ته ڪنهن تي ڪو قبضو ڪيون ٿا ڪنهن جي ٻنين تي ته ڪير آواز نه اٿاري ته هاڻي ٻه ٽي ڏينهن کان سومر لنڊ جن جو به هلي پيو اها پرائي ٻني آهي انهن تي به اها واٺاگيري هلي پئي اسان کي اها نامنظور آهي پوليس گردي اسان کي نه کپي ڇو جي ڪري هو صرف هڪڙي پاسي جي ٿا ڪن جتي پئسو ملي ٿو انهي پاسي ٿا ٿين ائين نه ڪن انصاف ڪجي ته ٻنهي پاسي ڪجي ايف I R ڪٽجي ته ٻنهي جي ڪٽجي نه ته اهڙو قدم نه کڻجي باقي ٻئي ٽئي مهيني اهي ساڳيون رپورٽون کڻي بيهن ٿا ته بابا توهان جا ڌڪ لڳا اهي سڀ غلط آهن. اسان احتجاج ڪري رهيا آهيون انهي سلسلي ۾ ته اسان جا قومي ڪارڪن آهن دوست انهن تي ڪوڙيون ايف I آرون روز بروز هن ٿاڻي تي داخل ڪيون پيون وڃن ٿاڻا جيڪي هوندا آهن اهي هڪڙي عوامي گهر هوندا آهن اتي هر ڌر جي ڳالهه ٻڌي ويندي آهي پر الائي ڇو سنڌ جا ٿاڻا هينئر وڏيرن، پيرن، ميرن، ڀوتارن جا، حڪمرانن جا، چونڊيل نمائندن جا انهن جون اوطاقون لڳيون پيون آهن. صرف انهن جي دادلن ماڻهن جون اتي ڳالهيون ٻڌيون ٿيون وڃن. جي اپوزيشن ڌر اچي ٿي ته انهن تي ٿاڻن جي اندر انهن کي تشدد جو نشانو بڻايو ٿو وڃي. اسان سمجهون ٿا ته اها جيڪا روش آهي هن فيڊريشن لاء، هن ملڪ لاء ۽ سنڌ ڌرتيء لاء هڪڙو ڏاڍو انتهائي ڏکائيندڙ روش ۽ خراب عمل آهي اهو جيڪو عمل آهي هن ملڪ کي هن فيڊريشن کي تباهي جي ڪناري تي وٺي ويندو ان ڪري جيڪي توهان جو پوليس عملدار آهن انهن کي به اسان چئون ٿا ته توهان اچو ٿا توهان هڪڙو سرڪاري بنيادن تي اچو ٿا ته مهرباني ڪري هتي ڪنهن جي ڌر ٿي نه ويهو. ادا جيڪي منهنجي گهر وارن جي مٿان ڪوڙيون ايف I آرون آهن منهنجي ڏير جي مٿان ڪوڙيون ايف I آرون آهن ۽ ادا اظهر آهي جنهن جي ٻني آهي ٻني آهي پنجابي جي پر حاجن کي زومر وارا روز هڪ نه ٻئي ڏينهن ڌڪ هڻي ۽ انهن کي بيان ڏيارين پيا ته ٻني منهنجي آهي حاجن چئي ٿو پر ٻني پيء پٽن گڏجي کپائي آهي ظاهر آ پيء جي رضامندي سان ته پٽ ٻني ڪونه کپائي سگهندو نه تنهن جي ڪري ڌر ڌڻين ٻني پاڻ کپائي آ سومر لنڊ چئي ٿو ته هي اسد ۽ مهراڻ انهن جلباڻين ويهاريا آهن پر جلباڻي انهن ڪونه ويهاريا آهن. اسان جي لنڊ برادري جا ٽي ڳوٺ آهن پر توهان انهن کان پڇي ڏسو ته اسان جا گهر وارا پنهنجي ڊيوٽين ۾ پنهنجي ڪاروبارن ۾ مصروف آهن پر سومر پوليس جي ڏاڍاگيري تي ۽ مير شاهه جي زور تي ٻئي ٽي ڏينهن ايف I آرون ڪٽرائي پيو پر اسان کي انصاف کپي آء جي سنڌ کان ڊي I جي سنڌ کان هي ڪوڙيون ايف I آرون اسان جي گهر وارن جي مٿان ختم ڪيون وڃن. ڪئميرا مين عاقب الرضا سيال سان گڏ Raza Muhammad Sial, Mehran T V news, Sakrand.